اهلين وسهلين الزينات ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى يا ربي تكونوا في احسن احوال. سي لا بروميير فوا نصور معكم بالجوبرو ديالي وفرنسا ياك مراد. هو داير البروشينغ هنايا بالهواء الشيشوار. المهم غزيولات، شفتونا شادين الطريق. هذا نفس النهار اللي درت لكم فيه الفيديو د البارح، لا ماشي البارح، فيديو دول البارح. حلاوات ديالي. المهم اللي بغيت نقول لكم هو انه جبت لكم النوفوتي دو مالاد، النوفوتي اللي واعره واعره واعره، وستوك عاوتاني عمرت لكم الستوك اللي كنتو كتستناوه من هادي شحال. الوغ نيزيتي با تدخلوا في حالا شانيل بوان كوم اللي راهي ديما تحت الفيديو في صندوق الوصف، او بروفيتيو او ماكس البنات. الي يلا دابا خليكم مع الفيديو اللي غزال. المهم غزيولات، شنو بغيت نقول لكم؟ اليوم عندي لكم واحد الفلوق في شي شكل، واحد الفلوق هذه سنوات وانا كنستنى نديرو. واخيرا يا اختي، واخيرا صحابو دموراد قرروا انهم يعرضونا شي نهار. اي با فوالا. لا عساكم البنات. المهم كانوا فين كانوا ساكنين قبل، كان صغير بزاف بحال نقولوا حنا استوديو، ودابا خداو الدار ديالهم هيدا كبيره شويه. ايوا الحمد لله. يلا جاتهم الكوزينه وديك الشيء كله وكلشي وفرشوا شويه، ودابا عرضونا وغادي نمشيو ان شاء الله نباتوا معاهم هذا الويكاند. وحنا شادين الطريق دابا. اول حاجه غادي نديروها هي نمشيو عند هاد كومون يسابيل، هاد الدهيبي هذا اللي جاب لي منه الخاتم مراد، حيت سيتي با ما تاي. المهم خاص نمشيو باش ياخذ لي العبار ديال لاطاي ديالي، باش ان شاء الله نمشيو ناخذوها في لا فان دو موا. ومن ديك الساعه مني جابها لي في العيد وانا ما مشيتش، ما لقيتش الوقت باش نمشي حتى لدابا. يا غادي ندوزو عليه هو الاولي. ايوا صافي الغزولات ديالي، ومن بعد غادي نكملوا نمشيو عند الاصدقاء ديال مراد باش ان شاء الله نباتوا عندهم ونقصروا معاهم، ولا غد عاوتاني ندوزو معاهم شويه الوقت، وداك ساعات نزيدو بحالنا. صافي هذا ما كان. المهم غادي نشارك معكم اي حاجه واي وجبه حطوها العشيوه وديك الشيء كله، نوريكم شنو غادي يحطوا لنا وديك الشيء. راكم عارفين صحابهم ماشي مغاربه، الوغ يعني تقاليدهم بوحدهم، ماكلتهم بوحدها. فوالا. وي سي جوست لا، سي بور سا جو لو كوني با. ايوا يلا والغزولات ديالي نشوفكم من بعد. بيزو. نشوف ولا قدرت نصور لكم شي حاجه اللي نصور. غزة تبعت سلا رغم اني كلشي ما نخدم الغاز ديامون ديال اختاري التايره تبعت. لاش بالفرصه اللي كتكون فنين في سين شنو تبعت يو سي سلا فيك تخوت تبعت. عطيت لي البلاصه ديال الدنيا بدنا نجلس من انا نقرا تفضل. هناك هنا ديك لا كولور بلو Saphir. Fille 2150, c'est ça la plus belle. La plus belle et la plus large. Je comprends pas, la tête avec 2150 et des autres. Jessica, ça me dit diamant et d'accent. Ça me dit diamant. Deux tours de diamant. Et la meilleure, c'est celle-là. Diamant. La meilleure, c'est celle-là. La plus grande, 1390. Mais en argentine, en doré, ça sera la meilleure. Parce que Jamra, il a 4 tours de diamant. C'est pas celle qui se fait la meilleure? Non, la meilleure. Attendez, ça m'a. C'est laquelle? Je crois qu'il y a plus. Il est plus. C'était le seul modèle? C'est la prix d'ici, ouais. صحمق خاصنا غير الارجنتين مره لاحظت شويه تندوري، حيت راهم ميكسين بزاف الارجنتين ولي كولينسان. C'est de l'or. زيد لي كولينسان prochaine fois ramène-moi un colis comme ça je vais préparer. chaque anniversaire نلقى يبارو كمرة يتحضروا حولي لا البنات. بندورا خاص نبدا كلشي قاينه avec 50%. بنات لقينا هنايا هاد لا مارك سايكو زوينه نتاع السوايعيتو، دايرين لي بخي. وكاينه هاد الساعه هادي الغزاله ديما اون زوينه، كنبونسيو ناخدوها كادو مي جو سي با. المهم الغزولات حنا جالسين هنا، راه خدات العبر ديالي للخاتم كومونداتها. خدينا ديك الساعه نتاع سايكو اللي كانت ب 360 فيها واحد التخفيض واعره. لقينا هي وحده صراحه عجبتني حتى ليلي، مي انا تروفي ان سول. ايوا صافي. Je te mets du litchi ou quoi? Litchi, oui. Oui. Non, elle aime pas, c'est la rose. Mets-lui un petit peu. Ah,
la rose. Ah oui. Rose et litchi. Merci. Toi, tu aimes rien. Non, j'aime pas. Toi, tu aimes tout, tu manges tout. J'aime pas les litchis. Mais ça, c'est pas litchi, ça, c'est iced tea. J'aime pas ce العشيوة على الطريقة ديالهم، المهم على طريقة اسياتيك، لا فيوند فوندون مع هاد لو غي ميلونج ديالو كيسطي، ما عرفتش شنو ميلونج مي كيحمق كيلف. يام يام يام. بون ابيتي. Merci. Vous avez les grands cartons en haut aussi là. Vas-y, explique-lui le délire des. Tu vois, genre, Ok. cartes à la fin. Et encore un Rayquaza et un Mewtwo. Sinon, ce qu'on fait au pire, on a combien? 30, on est 5. Non, non, c'est bon. Moi, je Ça fait 6 chacun? Non, je te jure, on peut faire ça 6 Non, chacun. non, mais c'est bon, moi je Non, mais on peut, Non, mais je vas-y, suis pas non, avec elle, on je fait suis ça, avec c'est bon. Mais moi je comprends rien, ça sert à rien. On ouvre si on. Non, mais il n'y a rien à comprendre, c'est juste à. On n'a rien à comprendre. On regarde juste celui qui a les Si meilleures on cartes. gagne des meilleures cartes. Et après, tu gardes tes cartes, même si c'est rare, il a dit. Vas-y, on fait ça, mélange tout. Ça. Si t'as une carte qui vaut 100 On va, francs, il on a va dit, tu donner la gardes. 6 pour tout le monde. Si t'as un drapeau, il a dit, tu peux la garder. Mais c'est bon, hein. Mais y a pas de- mais dans Si ça, sent qu'elle a un Mewtwo, elle la garde. mais dans- Moi, je vais d'écouter là. Vas-y, tiens, mélange tout et donne 6 à chacun. Voilà, c'est mélangé, Il on est s'en trop fout. beau l'emballage et tout. Miam miam. Comme les gâteaux. Pour toi, frère. Ah oui. Les gâteaux. Le mélange il donne envie. Tu coupes après. Vas-y, mon rap. حلاوة ديالي، اهلين وسهلين. سمحوا لي البنات، ما قدرتش انني نوريكم شي حاجه كونشوز ولا نهضر معكم كونشوز، باسكو راكم عارفين اول مره راني مع صحابو وما بغيتش نعيق عليهم. ديجا صورت لكم غير شويه لي بلا اللي حطو، مي ما قدرتش نصور لكم الدار ولا شي حاجه باسكو با لو ريسبي ما عرفتش واش يبغي ولا لا. خاص حتى يدوموندي مراد، انا ما ندومونديش هو ما غاديش يدوموندي. تتصل باقي ما كملوش بزاف د الحاجات، حتى يكملوا ان شاء الله ياخذوا بزاف د الحاجات وديك الساعه ندوزو نوريكم فهمتوا. بلانسطو يا سلام مونجي غزاله الكوزينه، الباقي ما كملوش شي حاجه، باقي ما شراوش البيت النعاس، باقي ما شراوش كنابي جديد، باقي ما شراوش بزاف د الحاجات. وان شاء الله حتى يكملوا كلشي وحنا مع بعضياتنا. سينو بوغ لو كادو اللي خدينا لها ليلها حيت كان لانيفرسير ديالها، نسيت ما وريتلكمش واحد الساعه ديال سايكو، ما عرفتش واش وريتها لكم في المغازه ملي كنا في عند الذهيبيه. سايكو واحد الماركه اللي زوينه بزاف ديال السوايع، خديناها لها غزاله هذيك اللي وريت لكم في لا فيترين، حمقتها اون فيت فيها لي كريستو هكذا اون تور، وفيها البلون هذاك النقري والذهبي. صراحه مزيونه صغيره ماشي كبيره ولا فنه، فريمون صراحه فنه عجبت لها بزاف. وبالنسبه لصاحبو كان على ود دخلات الدار ولا حيت شراو الدار، خدينا لهم واحد الكرسي من هذوك الزوينين بحال هذاك ديال مراد البيرو. على غزيولات ديالي. المهم بالنسبه للكرسي اللي دينا له كادو لصاحبو ملي مشينا عنده هو هذا. المهم حيت كان في الكرتون وما اونبالاش فهمتوا، يعني لا با ديمونتي تما لا با مونتي تمايا، يعني حتى مشينا عادي يمكن غادي يكون مونطاح. المهم الكرسي هو هذا كيغليوه هما البنات، وهذا راه كيهبط كيطلعوا له هادو، كيهبط هذا كيهبط كينعس بحال الناموسيه. المهم هاد لا مارك معروفه، يعرفوها البنات اللي كيعجبوا لهم فان ديال لي شيز ديال البيرو اللي كيكونوا كونفورطابل، اولا ديال الناس اللي كيلعبوا اون جينيرال اللي كيكونوا كيلعبوا ديك لي جو داكشي تيتان ولا ما عرفتش. المهم راه كيكونوا كيتراوحوا ما بين 500 اورو 400 اورو واقيلا هادو. المهم هو اللي دينا له كادو. بالنسبه للساعه راه وريتها لكم في الساعه وصافي في المغازه. الساعه اللي دينا لصاحبته حيت كان سي سون انيفرسير. فوالا غزيولات، هذا هو لاشيز اللي ترو كونفورطابل وكبير وزوين في البيرو. كيعطيه هذا ولا كيزوين في البيرو. اما اني راه مراد حرمها عليا، دار لي البيرو ديالو راه عندي في الصالون مع دو بانطايون بلوس ليس طومبي. ماشي مشكل ماشي مشكل ماشي مشكل ماشي مشكل دي ماشي مشكل ماشي مشكل. وكي سميتو وانا عطيت لهم الروبو ديالي القديم اللي في بلاصه تيرموميكس، عرفت ديال مسيو كويزين ديال الاخر ديال ليدل. وصافي هذا مكان البنات، وهما جابوا كادو المراد بوغ لانيفرسير ديالو. حتى هو جابوا له واحد تريكو غزال صراحه ديال الشتوى، غزال ديال بالانسياغا فن صراحه، يعني انا ديال زوين ثقيل المهم زوين. وصافي هذا مكان. دابا يلاه فقنا البنات، كنا ناعسين هما باقي ناعسين الفوق، سام باقي ناعس مسكيكين المهم الدار غزاله، الموقع غزال، هي صغيره شويه الصراحه. حتى حنا كنا غادي ناخذوا في هذا الشيء، ولكن ملي قالوا لنا باللي 80 متر
قلت له اوه هي زوينه صراحه الجرده ديالها كبيره شويه و هي غير مجموعه بزاف يعني صغير كيف غنقول لكم صالون صغير على ديالي الكوزينه صغيره على ديالي فيها بياسه واحده زياده على ديالي فيها البيوتا جوج وواحد اخر هادشي اللي فيها كبير سي بور سا يعني التواسع هما دابا بور لونستون سا سوفي بور هما وباقي راهي حامله عاد باقي غادي يتزاد عندهم وليد يديروا له ديك الشومبره راه هي هذيك فهمتي بحال حنا دابا عاد هما عندهم 3 ديال لي شومبره سي ترو بيان واحد الشومبره داروها بيرو وحده بيت نعاس وبيت نعاس ديالهم كبير باسكو فيه الدريسينغ وحده غيديروها للبيبي يعني الصراحه بور لونستون راه سي ترو بيان سينو ابار سا لان حنا ما فيهاش تواسع بزاف هادشي اللي كاين زوينه الصراحه زوينه الكلمه عندهم هنا في هاد الجوايه زعما ما كتحسيش باللي كاين هنايا شي حاجه خايبه ومشاو كلشي هاد المدينه هادي جديده باسكو الديور كلهم خدموهم جداد وحتى ليكول مخدومه بنفس الطريقه ايتو زعما فريمون سي تري بيان ايوا صافي البارح لعبنا شويه وهذا نعسنا فيغ وحده قولوا هكذاك كنا كاو ايوا يلا الحبيبات ديالي راهو فاقوا باي باي يسابيل ديجا كومون لا غوسيت لو كلاك. لو كلاك الوغ اليوم غادي تشوفوا معنا الطريقه ديال لو كلاك كلاك جا ترو بو سورتو واحد لا غوسيت ديال لوغي اللي كدير معاه هذا سي ترو بون مي دابا غادي توريه اللحم كي كطيبو باسكو سيتي ترو بون و طوندغ اون فيت تيطب الا لاحظتوا بلي البلان طرافاي لي با في باسكو باقي ما وصلهاش يعني داروا لها هاد العود هذا باش دباني Une cuillère à soupe d'huile de sésame. كديروا معلقه كبيره ديال الزيت ديال السيزام هو الزنجان Et tu mets deux cuillères à soupe, deux cuillères à soupe de magie. جوج معالق كبار Huile de sésame, c'était une petite cuillère, c'est ça? Ouais, parce qu'en fait, quand tu vas cuire, tu remettras normalement. D'accord. Avec de l'huile de sésame. D'accord. Et juste pour que ça s'imprègne. Ça sent déjà. Ouais. Après, tu c'est prends magique, mais important. Ouais. Après, tu mets pareil 2 cuillères à soupe de sauce huître. Oui, sauce huître. Ouais, t'as les huîtres. كديري deux cuillères aussi. Tu veux que je t'ouvre? C'est mouillé. Ça c'est dur. Ah c'est épais. Oui, voilà. Voilà, 2 cuillères à soupe. Tu mets une cuillère à café de sel. D'accord. واحد المعلقه صغيره ديال الملحه. Et mélanger. Et mélanger. Faut bien mélanger. Faut le faire la veille en général. Ah, quand tu veux que ce soit bien imprégné. Ah oui, c'est ça. Au moins 5 heures. 5 heures. Au moins. باقيت لكم خاصكم ديروها لا فاي باش طيبوها لا غدليه Et après, ولا على الاقل هذا. soit tu cuis dans une plaque, tu mets de l'huile de sésame et tu mets de l'ail. D'accord. Et après tu cuis ça. Ok. Mais vu que moi j'ai déjà de l'ail déjà Ah oui, fait, c'est je ça la mets recette dedans. que t'as dit. هادي c'est l'ail échalote. Ça sent hyper bon. C'est les oignons et aussi Et de l'ail ouais, frit. mixé en. Wow. Déjà frit en avance, donc je mets dedans. Ouais, عرفتوا la recette. هاد لا غوسيت كتحمق درتها لا صابيل مي فريمون الريحه ديالها غراف. Tu coupes plein d'ail et plein d'oignons, tu les frires et après tu peux les conserver en fait. D'accord. Tu fais frire au four? Non, tu fais frire à la poêle. À la poêle, Ouais, comme si ça tu les fais- oignons et ouais. tout, sans huile, sans rien. Si, avec de l'huile. Avec de Avec de l'huile. l'huile, tu mets de l'huile, après tu mets les oignons et de l'ail coupé en tout petit. Oui. Après tu fais frire et dès que tu vois que c'est doré, tu peux les sortir et les garder. Et après ça sèche tout seul. Ouais. المهم زاد 2 كويا ça sent hyper bon عرفتوا ça sent fort كتشموا الريحه ديال لاي غراف مع لي شالوت فريمون واو. Bah, du coup, tu sais, ça a bien eu pris le temps de s'imprégner, tout ça, C'est quand ça. tu le laisses emprunter. C'est trop bien.
Alors ça, ils sont mariés avec... Ils sont mariniers. Après, pour que tu sais, hier quand t'as mangé, la pâte elle était un peu épaisse. Oui. Bah, du coup, en fait, il faut mettre de la fécule de pomme de terre ou de la maïzena. Ok. Alors ماني هذيك لاصوص اللي كانت شويه ايبس هي دارتها Non, ça va être liquide. هذا وي سي سا Tu vois, c'est pas... سي با بون دارتها بلا فارين سوا ديروها بلا فارين دو مايس سوا ديروها بلا فارين دو بوم دو تير سا سي دو بوم دو تير Ouais, là, c'est fécule de pomme de terre. اه وي Du coup, dans un bol, tu mets un peu d'eau. هذا هو المهم شريوه Je préfère pas une photo de comme ça, c'est encore. mais c'est trop bon. Et aussi le riz خدماتو simple خدماتو blanc et après درت له لا صوص طوماط et عملت له هاد لا غوسيت هادي يعطى واحد المذاق وي وهاد لاصوص فريمون tu m'as compris. عرفت عطى واحد المذاق خطير خطير خطير. Voilà. Ah, tu mélanges de l'eau d'abord. Ouais, directement. Ça ne fait pas de goût. Sinon, voilà, ça fait pas de grumeaux. Hop. Là, tu mets dedans. Comme ça, la sauce كتماري مع بعضياتها. Ouais, ça va mariner dedans. Ça va mariner dedans et quand tu vas cuire, ça va s'épaissir. Ouais. Là, tu laisses comme Et ça, là, tu tu laisses au frigo, ouais, tu prends le film alimentaire et tu le colles sur la viande. Ah, sur la viande. Ouais, il faut que ce soit au contact, comme ça, lui, il a le temps de bien imprimer. C'est Ok. pas au-dessus, tu le colles vraiment. Ça y est, j'ai compris. يعني كديري البلاستيك كتغطيه من داخل ماشي على برا باش هكذا كيكون عنده الوقت دغيا يتخمر كي غنقولوا باش يتماريني دغيا. Et voilà. Et après, dès que c'est prêt, tu mets de l'huile de sésame ou de l'huile normale si t'as pas. Ouais. Et après, bah, t'as juste à le mettre dedans et cuire parce qu'il y a déjà l'ail dedans. Et ça y est, tu le cuis dans combien de temps parce qu'il était pas trop Pas cuit trop quand même. longtemps, à feu fort, je dirais 5-6 minutes. 5-6 À minutes. feu fort. باش كيجي لكم ديك لا تيكستور باللي بحال الا ما طايبش حتى الطرف ماشي كتقصحو فريمون سيتي بحال ملي كتعضي فيه بحال شمالو en fait c'était vraiment tendre voilà c'est ça alors 5-6 minutes بالعافيه مجله. Regarde, si tu vois que c'est encore un peu rouge, tu laisses encore un peu, mais à l'intérieur ça se détend. Oui, voilà. Parce que tu mets à feu fort. Ok. Parce que si tu mets à feu doux, ça va pas être bon. D'accord. Moi, de toute façon, c'était pas saignant ni rien. Ouais. C'était bon. C'était, ouais, c'est ça. Bah, Merci c'est bon. beaucoup. البنات اهلين وسهلين. احنا خرجنا المهم احنا جينا للغيستورون عرفتوا واحد الغيستورون تركي هنايا في هاد البلاصه فين ساكنين حدا زاغتروفيل داكشي فريمون مزيانه يسمى كوم لوكال هذاك اللي في تركيا انا مور يسابيل انا مور ودايره كي ديك التركي اللي كيدير هكذا بالملحه بحال داك الشكل كيطيبوا لك هناك كيجيبوا لك هنا كيرشوا هكذا ابخي جو فو مونطر tout à l'heure باسكو يمكن غياخذوه بجوج ايوا صافي نوريكم شويه كوزاتون يلا c'est trop beau la déco bon trop bien Là, t'es bien placé pour ouais les fauteuils et tout. Il est bien fait. Normalement, les Turcs, j'ai l'habitude d'aller au restaurant de kebab et tout, tu vois. ولات المهم البلان تاع الدري كيديروا له دو ستيك بحال هكا دو فيلي تاع اللحم فريمون لا كويسون زوينه كغيي اي تو. هذا منو ديال لونفون هذا داير 13 اورو كوميم كيغليو شويه هما حلال ولكن الستيل ديالهم غادي يعجبكم البنات. عرفتوا هذوك اللي كيحطوا ديك عرفتوا هذاك التركي اللي معروف كيحط لك لي كود ديال لي كود وديك الشيء وكيبقى يرش عليه الملحه بحال هكذا وراه كيديروا فهمتوا ولكن غالي دايرينو دابا مرينو ب 4 اورو. ميرسي. On dirait que tu t'en fais une petite. وهذا ها هي انسان ولكن لي غروند يا دو C'est de la rissa? هادو سين صوصا. المهم البنات هادو بالنسبه لهذا هذا ادانا ادانا ديالهم ستايلي سا سي لا فيوند هاشي ماما فوالا اتو جو تو دون تو اتو سا Incroyable. ميرسي. المهم عندهم هاد الشلاله كيديروا لك مع ادانا وما نعرف هذا لا بوغي وهذا شي صوص تمشي معاه. المهم هذا 19 اورو نورمالمون ادانا كنخلصوها بدوز عند شناوه ولكن الله عند شناوه عند لي كابل مي بوتيتر سي بون اون Ouais, je mets la cohérence, ouais. وهما عندهم شامبينيو تو ابري كوا سا Côtelette d'agneau. هادو لي دانيو كوتليت دانيو هذا داير 20 et avec la même salade et tout. Ça a l'air beau, ça. J'espère qu'elle est pas fort. Alors, je peux goûter un champignon. Voilà, champignon, il est bien Goûter un grillé. champignon magique.
بيان غريون. فوالا الزينه ديالي دابا يجيب لهم داك اللحم اللي غيقطع لهم ايتو، نوريكم مع ديك الملحه وديك الشيء. كيكون فيهم واقيلا كيلو ونص، كيديروا له 80 سي غون. J'ai bien fait de ne pas prendre les à l'intérieur. C'est vrai que voilà. J'avoue. Moi, j'ai bien fait de ne pas prendre. Parce que moi, je savais parce que moi, je vois ça sur Instagram tout le temps. Merci. Oui. Il y a une sauce avec ça ou pas? Voilà, là. La poivre et quoi? Et Charlotte. C'est trop bon. Ça fond. الحلاوات ديالي حنا دخلنا للدار. المهم توحشت داري والله العظيم. دخلت لقيت الباربيكيو ما نعاود لكمش عامرمه. شفتو كنت خليت فيه الفاخر. نورمالمون قلت شحال ما درت الفاخر مزيان ما يبقاش ياكل لي بزاف د الفاخر، حيت غادي يكون كيطلع ويكون كياخذ لي غير شويه د الفاخر. ايوا ساعه عمرنا ماشي مشكل. كومي سابيل صافي دخلنا. انا لقيتوني يلاه كنفيدي ديك السي كان حيت دينا معنا لي بوكيمون، دينا معنا لا سويتش، تخربيقات بزاف كنفيديهم باش ديك ساعتي نبدا الخدمه. عندي ديجا كنت بديت الخدمه، خدمت هنايا خاصني نلصقهم وغادي نكمل الخدمه اللي بقات لي هنايا. بقاليش بزاف نورمالمون، بقى لي هادشي وعاد باش نخرج الاخرين. ايوا صافي الغزولات ديالي باش هكذا باش غدا ان شاء الله نكون خرجت كلشي. نلصق باش نخرج وصافي. نمشي نطوي شي حوايج عندي بيتزا ضروري خاصني نطويهم، ندير شويه الماكينات وهذا. المهم الاشغال اليوميه العاديه. ضربات الشتا والله الا ضربات الشتا تبارك الله. وغوزمو كنت خفت صحاب اللي خليت الشرج من الكوزينه محلول. الحلاوات ديالي صافي وصلنا لنهايه الفيديو. كنتمنى تكونوا استمتعتوا معايا بزاف. البروشين فوا كنواعدكم البنات يكونوا وجدوا شويه في دارهم، ندير لكم دوره في الدار ديالهم وشحال باش خداو الحي ديالهم وكلشي بيان سور بعد العيد ديالهم. ودابا الغزاولات ما بقى لي الا نقول لكم طلعوا لي فراسكم بزاف، كنحماق عليكم وان شاء الله غدا نتلاقاو في فيديو جديده ولا لايف المهم اللي كان. وطلعوا لي فراسكم.